ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، زەيتۇنبۇرنىدىكى ئۆيۈمدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالام بىلەن، فېيسبۇك قۇرئان ھالقىمىز، قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى بۇ تەرجىمىسىدىن سىلەرگە 37-قۇرئان ھالقىمىز بولغان، فېيسبۇك قۇرئان ھالقىمىزدىن سىلەرگە كەلگەن يېرىمىزدىن، يەنى نۇر سۈرىسى، مەدىنىدە نازىل بولغان 64 ئايەت، يەنى بۇ كىتابتا 349-بەتتىن سىلەرگە بۇ تەرجىمىنى ئوقۇيمەن. بىز ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 15-كۈنىدىن ئېتىبارەن، مانا مۇشۇنداق فېيسبۇكتىكى مۇشۇ خىل نەق مەيداندىن ئاڭلىتىش ئۇيغۇلىمىسى دەپ قويىدۇ. يۇمشاق دېتالىدىن پايدىلىنىپ تۇرۇپ، سىلەرگە ئۆزىمىزنىڭ قولىدىكى مىنى ئايپەد ياكى سونى لەپتوپ، ئۇندىن باشقا گالاكسى نوت 6 دېگەندەك مۇشۇنداق ۋاسىتىلاردىن پايدىلىنىپ تۇرۇپ، خىزمەت قىلىشقا تىرىشىپ كېلىۋاتىمىز. بۇ خىزمەتلەر ئاساسەن ھەممىسى دېگۈدەك بىزنىڭ ئۇيغۇر تىلىمىزدا، ئانا تىلىمىزدا بولۇپ كېلىۋاتىدۇ. بىزنىڭ ئۇيغۇر بولۇپ دۇنياغا كەپ قالغانلىقىمىز ھەرگىزمۇ بىزنىڭ خاتالىقىمىز ئەمەس. ئاللاھ بىزنى ھەر خىل مىللەتتىن، ھەر خىل تىلدىن يارىتىلىشتا مەلۇم بىر سەۋەبلەر بار. بۇ تىللاردا، بۇ خىل مىللەتتە يارىتىشىمۇ، بىزنىڭ ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاندا يارىتىشىمۇ ئاللاھ سۇبھانەھۇ تائالانىڭكى ئاي، يۇلتۇز، قۇياشلارغا ئوخشاش، ئۇلار گۈل-چېچەكلەرگە ئوخشاش، ئۇلار قانداق بىر ئايەت بولسا، بۇ تىلىمىزمۇ شۇ ئايەتلەردىن، قەۋمىمىزمۇ شۇ ئايەتلەردىن بىرسى، قەدىرلىك قېرىنداشلار. بىز بۇنىڭ ئۈچۈن ئاللاھقا ئىسيان قىلمايمىز. ئاللاھنىڭكى بىزنى مۇشۇنداق يارىتىشتىكى سەۋەب، لىيەبلۇۋەكۇم ئەييۇكۇم ئەھسەنۇ ئەمەلە. قايسىڭلارنىڭكى ياخشى ئەمەللەرنى قىلىدىغانلىقىڭلارنى سىناش ئۈچۈن دېگەنلىك ئۈچۈن، بىز شۇ سىناق مەيدانىدا بۇ دۇنيالىقىمىز، بۇ دۇنيامىز بىزنىڭكى ئاخىرەتلىكىمىزنىڭ ئېكىنى، ئېكىنزارلىقى. بىز بۇ دۇنيادا نېمىنى تىكسەك، ھەم بۇ دۇنيادا، ھەم ئۇ دۇنيادا ئاشۇنداق ھوسۇل ئالىمىز. نە ئەكەرسەن، ئۇنى بىچەرسەن، دەيدۇ. بۇ ئاللانىڭكى سۈننىتى، ئۆزگەرمەس سۈننىتى، قانۇنىيىتى. شۇڭلاشقا، قەدىرلىك قېرىنداشلار، بىز ئۆگىنىشىمىزنى يەنىلا داۋاملاشتۇرىمىز. بىز تەرجىمە قىلغان ئەسەرلەردىن ئەڭ ئاخىرىدا پۈتۈپ چىققان بۇ ئىمان، ئىنسانىيەتنىڭ بەختى دېگەن. ئامەنۇ ۋە ئەمىلۇس-سالىھات دەيدۇ. نۇرغۇن يەردە بۇ ئايەتلەر بىرلىككە كېلىدۇ. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلار. سالىھ ئەمەللەرنى. ئىمان زادى نېمىكەن؟ بىزنى ياخشى ئەمەلگە قىلىشقا قانداق تۈرتكە بولىدىكەن؟ بۇ توغرۇلۇق مەخسۇس ئىزدىنىپ يېزىلغان ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى يازغان كىتابى. بۇنى باتۇر قاراخانلى قېرىندىشىمىز تەرجىمە قىلغان. ئاللا ئۇ قېرىندىشىمىزدىن رازى بولسۇن. بۇنى تەدبىر نەشرىياتى نەشر قىلىپ تارقىتىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا قەدەر رىسالىسى ۋە شەرھى ھەسەن ئەل بەسرىنىڭكى ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلى، سۇلايمانىيە كۇتۇپخانىسىدىن ئۇنىڭ ئەسلى 1000 يىللىق ئەسەرنىڭكى ئەسلىنى تېپىپ، كوپىيىسىنى تېپىپ، ئۇنىڭدىن تەرجىمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى شەرھلەپ، قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرى بويىچە يېزىپ چىققان كىتابى. بۇنى فىنلاندىيەدىكى ھېيتاخۇن ھاجىكىمىز شۇ تەرجىمە قىلغان. تەرجىمىمۇ ناھايىتى چىرايلىق، گۈزەل تىللار بىلەن تەرجىمە قىلىنغان. بۇ كىتابنى ئوقۇساڭلار، قەدەر توغرۇلۇق، تەقدىر توغرۇلۇق كاللاڭلاردا چىگىش بولغان مەسىلىنى ھەل قىلىسىلەر. كىتابنىڭكى ئىچكى مۇقاۋىسىدىمۇ، تەدبىرىڭ قانداق بولسا، تەقدىرىڭ شۇنداق بولۇر. مېنىڭ فېيسبۇكۇمدىمۇ مۇشۇ سۆز بار. ئۇيغۇر خەلق ماقال تەمسىللىرى، شۇنىڭ ئىزاھاتى، قەدىرلىك قېرىنداشلار. ھەر كىم ئۆزىنىڭ تەقدىرىنىڭ تۆمۈرچىسىدۇر. دادام قۇلىقىمغا قۇيۇۋەتكەن گەپنىڭ بىرسى، يەنى، تەقدىرىڭ قانداق بولسا، تەدبىرىڭ قانداق بولسا، تەقدىرىڭ شۇنداق بولۇر. يەنى يارىتىش مەندىن، يارىلىش ئۆزۈڭدىن. ئۇندىن باشقا بۇ، سىز قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ؟ ئىسلام نېمە؟ ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭ كىتابى. بۇنىمۇ باتۇر قاراخانلىق قېرىندىشىمىز تەرجىمە قىلغان. تەدبىر نەشرىياتى بىزنىڭ شىركەت تەرجىمە قىلىپ، بىزنىڭ شىركەت نەشر قىلىپ تارقاتتى. 2000 دانە باستۇردۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن كېيىن بۇ ئەڭ باشتا نەشر قىلغان ئىككىنچى كىتابىمىز پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن، مۇستافا ئىسلام ئوغلىنىڭ داڭلىق كىتابلىرىدىن بىرى. بۇنىمۇ باتۇر قېرىندىشىمىز تەرجىمە قىلغان. بىر قېرىندىشىمىز مەبلەغ سېلىپ 1000 دانە تارقاتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن بۇ 2 يىل بۇرۇن مەن ۋە باتۇر قېرىندىشىمىز بىرلىكتە تەرجىمە قىلغان ئىماملار ۋە سۇلتانلار دېگەن كىتاب، مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭ كىتابى. بۈگۈن فېيسبۇكتا تارتىشىۋاتقان مەسىلىگە، يەنى قۇرەيشلەر، خەلىپە چوقۇم قۇرەيشتىن بولۇشى كېرەك دېگەن ھەدىس قانداق دېگەن توغرۇلۇق ياكى بولمىسا ئۈستۈنلۈك نەسەبىگە قارىلىدۇ دېگەندەك، ياكى شۇ خىل مەنىگە، شۇ خىل نېمىدىكى تارتىشمىلارغا جاۋاب بۇ كىتابتا بار، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن كېيىن رامىزان يازمىلىرى دېگەننى 3 يىل بۇرۇن، 4 يىل بۇرۇن تەرجىمە قىلغان. بۇ كىتابنىڭ ئۇيغۇرچىسىنىڭكى تەھرىرلىكىنى بىر يەڭگىمىز قىلىپ بەردى. ھەقسىز، بەدەلسىز، مۇتقا قىلىپ بەردى. بىز بۇنى بېتىنى لايىھىلەپ، ئىنشائاللا، بۇ رامىزاننىڭ ئىچىدە چىقارماقچىدۇق، ئۇنى قىلالماي قالدۇق، ۋاقىت بەك قىس. باشقا ئۆگىنىشلىرىمىز، ئىشلىرىمىز بولغاچقا بۇنى قىلالمىدۇق. بۇنى رامىزان بايرىمىدىن كېيىن، ئىنشائاللا، بىز بېسىپ تارقىتىمىز. بۇ ھەقسىز تارقىتىلىدۇ بۇ كىتاب. بۇ رامىزان بىلەنلا تۈگەپ كەتمەيدۇ رامىزان. رامىزان بىزنىڭ قۇرئانغا يېقىنلىشىشىمىزنى تەكىتلەيدىغان، قۇرئاننىڭ نازىل بولغانلىقى تۈپەيلى بىزگە بىر ئاي رامىزان تۇتۇش، يەنى تەقۋادار بولۇشقا، تەقۋا. بۇرۇنقى ئۈممەتلەرگىمۇ رامىزان روزىسى پەرز قىلىنغاندەك سىلەرگىمۇ پەرز قىلىندى، تەقۋادار بولۇشۇڭلار ئۈچۈن، يەنى مەسئۇلىيەتچان بولۇشۇڭلار ئۈچۈن دېگەن ئايەتنىڭ مەنىسىگە ئاساسەن، بۇ بىر ئۆمۈر بىزگە، بىر ئاي رامىزان تۇتقان بىلەن بىر ئۆمۈر بىزگە بۇ رامىزاننىڭكى روھى يېتىپ تۇرىدۇ. بىز قۇرئان بىلەن قانچىلىك يېقىن بولغانلىقىمىز، ئۇنى چۈشىنىش ئۈچۈن قانچىلىك تىرىشچانلىق قىلغانلىقىمىز بىلەن ئوڭ تاناسىپ تۇتقان روزىلىرىمىز. شۇڭا بىز بۈگۈن يەنە شۇ ئۇيغۇر تىلىمىزدا تەرجىمە قىلىنغان، بۇ ئۈچىنچى قۇرئان تەرجىمىسى ھېسابلىنىدۇ. بۇ يېقىنقى نەچچە يىلنىڭ ئىچىدە، 30-40 يىلنىڭ ئىچىدە تەرجىمە قىلىنغان. ئىنشائاللا، تۆتىنچى ۋە بەشىنچىلىرىمۇ چىقىپ قالار، قەدىرلىك قېرىنداشلار. يەنى تۆتىنچىسى بىزنىڭ شىركەتتىن چىقماسلىقى مۇمكىن. بەشىنچىسى، ئىنشائاللا، بىزنىڭ شىركەتتىن چىقىدۇ. ئۇنىمۇ بىر قېرىندىشىمىز ياۋروپادا تەرجىمە قىلىۋاتىدۇ. پۈتەي دەپ قالدى، كومپيۇتېرغا ئېلىۋاتىمىز. ئۇنداق بولسا، دەرسىمىزنى بىرلىكتە داۋاملاشتۇرىلى، جېنىم دوستلىرىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. نۇر سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 64 ئايەتلىك سۈرە. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۇ بىز نازىل قىلغان ۋە ئىجرا قىلىنىشىنى پەرز قىلغان بىر سۈرىدۇر. بىز بۇ سۈرىدە روشەن ئايەتلەرنى نازىل قىلدۇق. ئېسىڭلاردا تۇتۇپ ئەمەل قىلغايسىلەر. زىنا قىلغۇچى ئايال ۋە زىنا قىلغۇچى ئەرنىڭ ھەر چالما-كېسەك قىلسۇن دېگەن گەپ يوق. يەنى قۇرئاننىڭ ئايىتىدە ھازىر دېيىلگەندەك 100 دەررىنىڭ گېپى بار، قەدىرلىك قېرىنداشلار. زىنا قىلغۇچى ئەر، زىنا قىلغۇچى ياكى ئاللاھقا شېرىك كەلتۈرگۈچى ئايالدىن باشقىسىنى ئالمايدۇ. زىنا قىلغۇچى ئايالغا كەلسەك، ئۇنى زىنا قىلغۇچى ياكى ئاللاھقا شېرىك كەلتۈرگۈچى ئەردىن باشقىسى ئالمايدۇ. بۇ مۆمىنلارغا ھارام قىلىندى. ئىپپەتلىك ئاياللارنى زىنا بىلەن قارىلاپ، ئاندىن تۆت گۇۋاھچى كەلتۈرەلمىگەنلەرنىڭ ھەر بىرىنى 80 دەررىدىن ئۇرۇڭلار. ئۇلارنىڭ گۇۋاھلىقىنى ھەرگىز قوبۇل قىلماڭلار. ئۇلار فاسىقلاردۇر. لېكىن ئۇنىڭدىن كېيىن تەۋبە قىلىپ، ئۆزلىرىنى ئىسلاھ قىلغانلار بۇنىڭدىن مۇستەسنا. شۈبھىسىزكى، ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئاياللىرىنى زىنا بىلەن قارىلىغان ۋە ئۆزلىرىدىن باشقا گۇۋاھچىلىرى بولمىغان ئەرلەرگە كەلسەك، ئۇلارنىڭ ھەر بىرىنىڭ گۇۋاھلىقى تۆت قېتىم، «ئاللا بىلەن قەسەمكى، مەن ھەقىقەتەن توغرا سۆزلىگۈچىدۇردىنمەن» دەپ گۇۋاھلىق بېرىشتۇر. ئۇنىڭ بەشىنچى گۇۋاھلىقى بولسا، «ئەگەر مەن يالغان سۆزلىگۈچىلەردىن بولسام، ئاللاھنىڭ لەنىتى ماڭا بولسۇن» دېيىشتۇر. قارا چاپلانغان ئايالنىڭ تۆت قېتىم، «ئاللا بىلەن قەسەمكى، ئېرىم ئەلۋەتتە يالغان سۆزلىگۈچىلەردىندۇر» دەپ گۇۋاھلىق بېرىشى ئۇنى ئازابتىن ساقلاپ قالىدۇ. ئۇ ئايالنىڭ بەشىنچى قېتىمدا، «ئەگەر ئېرىم توغرا سۆزلىگۈچىلەردىن بولسا، ئاللاھنىڭ غەزىپى ماڭا بولسۇن» دېيىشى لازىم. ئەگەر سىلەرگە ئاللاھنىڭ پەزلى ۋە رەھمىتى بولمىسا ۋە ئاللاھ تەۋبىلەرنى قوبۇل قىلغۇچى ۋە ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى بولمىسا ئىدى، ھالىڭلار نېمە بولايدى؟ دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردە 340-ئىزاھاتنى ئۇستاز ئەنەس ئالىم 6-ئايەتكە، نۇر سۈرىسىنىڭ 6-ئايەتكە بېرىپتۇ. قاراپ باقىلى، 340-ئىزاھات نېمىكىن؟ بۇنىڭ بۇ شەكىلدە قىلغان ھەر بىر قەسىمى بىر گۇۋاھچىنىڭ گۇۋاھلىقىنىڭ ئورنىدا تۇرىدۇ، دەپتۇ. 6-ئايەتتە، ئاياللىرىنى زىنا بىلەن قارىلىغان ۋە ئۆزلىرىدىن باشقا گۇۋاھچىلىرى بولمىغان ئەرلەرگە كەلسەك، ئۇلارنىڭ ھەر بىرىنىڭ گۇۋاھلىقى تۆت قېتىم، «ئاللا بىلەن قەسەمكى، مەن ھەقىقەتەن توغرا سۆزلىگۈچىلەردىنمەن» دەپ گۇۋاھلىق بېرىشتۇر. ۋە ئىزاھاتنى، بۇنىڭ بۇ شەكىلدە قىلغان ھەر بىر قەسىمى بىر گۇۋاھچىنىڭ گۇۋاھلىقىنىڭ ئورنىدا تۇرىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. 350-بەتكە كېلەيلى. نۇر سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 64 ئايەتلىك سۈرە. يەنى نۇر سۈرىسى 24-سۈرە قۇرئانى كەرىمدە. بىز گۇاڭجۇدىكى ۋاقتىمىزدا 2003-يىلدىن 6-يىلغىچە بىر شىركەت قۇرغان، 2004تىن. شۇ شىركەتنىڭ ئىسمىنىمۇ نۇر، ئەل نۇر دەپ قويغانتۇق، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا بۇ ئەل نۇر دېگەن سۆز بىزگە ناھايىتىمۇ يېقىملىق ئاڭلىنىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. نۇر سۈرىسىنىڭكى 11-ئايىتىدىن 20-ئايىتىگىچە. مېنىڭكى باشقا فېيسبۇك چىقماستىن بۇرۇن ۋەتەندىكى تور بەتلىرىدىمۇ ئەل نۇر 024 دەپ نېمەم بارتتى. ئەل نۇر. 024. ھازىرمۇ ئىشلىتىمەن، elnur024hotmail.com، yahoo.com، يەنى ئەلنۇر 024. شۈبھىسىزكى، بۆھتاننى چاپلىغانلار سىلەردىن بىر گۇرۇھتۇر. بۇنى ئۆزۈڭلار ئۈچۈن بىر يامانلىق ھېسابلىماڭلار، بەلكى ئۇ سىلەر ئۈچۈن بىر ياخشىلىقتۇر. ئۇلارنىڭ ھەر بىرى قىلغان گۇناھىنىڭ جازاسىنى تارتىدۇ. ئۇلارنىڭ كاتتىبېشى چوڭ ئازابقا دۇچار بولىدۇ. مۆمىن ۋە مۆمىنەلەر ئۇ بۆھتاننى ئاڭلىغان چاغلىرىدا نېمىشقا ئۆزلىرىدىن بولغانلارنى ياخشى گۇمان قىلىپ، بۇ ئېنىق بۆھتان دېمىدى، دەيدۇ. يەنى ياخشى گۇمان قىلىشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ھەر زامان بىزنى شۇنىڭغا تەكلىپ قىلىغلىق. ياخشى گۇمان، قەدىرلىك قېرىنداشلار. ئۇلار نېمە ئۈچۈن بۇنىڭغا تۆت گۇۋاھچى كەلتۈرمىدى؟ ئۇلار گۇۋاھچىلارنى كەلتۈرمىگۈچە ئاللا ئۇلارنى يالغانچى ھېسابلايدۇ. ئەگەر سىلەرگە دۇنيا ۋە ئاخىرەتتە ئاللاھنىڭ پەزلى ۋە رەھمىتى بولمىسا ئىدى، ئۇ پىتنە-پاساتنى تارقاتقانلىقىڭلار ئۈچۈن چوڭ ئازابقا دۇچار بولاتتىڭلار. چۈنكى سىلەر ئۇ بۆھتاننى ئېغىزدىن ئېغىزغا توشۇدۇڭلار. ئۇنى ئەسلىنى ھېچ بىلمەستىن ئېغىزىڭلارغا ئالدىڭلار. بۇنى ئاددىي چاغلىدىڭلار، ھالبۇكى، بۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدا چوڭ بىر ۋەقە ئىدى. ئاشۇنداق بۆھتان چاپلاۋاتقانلار، مەيلى ئاياللارغا بولسۇن، مەيلى بىزگە ياكى باشقىلارغا بولسۇن، ئاللاھتىن بىر قورقۇپ باقسا، قەدىرلىك قېرىنداشلار. سىلەر ئۇ بۆھتاننى ئاڭلىغان چېغىڭلاردا نېمىشقا بۇنى سۆزلەش بىزگە ياراشمايدۇ، سۇبھاناللا، بۇ نېمە دېگەن چوڭ بۆھتان دېمىدىڭلار؟ ئاللاھنىڭ سىلەرگە نەسىھىتى شۇكى، ئەگەر مۆمىن بولساڭلار، بۇنداق ئىشنى ئىككىنچى قىلماڭلار. ئاللا سىلەرگە ئايەتلىرىنى بايان قىلىدۇ. ئاللا بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. مۆمىنلەرنىڭ ئارىسىدا پاھىشىنىڭ يېپىلىشىنى، يېيىلىشىنى ئارزۇ قىلغانلار دۇنيا ۋە ئاخىرەتتە ئەلەملىك ئازابقا دۇچار بولىدۇ. ئاللا بىلىدۇ، سىلەر بىلمەيسىلەر. ھازىر ئىستانبۇلدا ئەزان ئوقۇلدى، قەدىرلىك قېرىنداشلار. نورمالدا ئەزان 1 سائەت كېيىن ئوقۇلىدۇ. مۇشۇ رامىزان كەلگەندە نېمە بولىدۇ بۇ دىيانەت؟ 1 سائەت بۇرۇن ئەزان ئوقۇپ، خەقنى ئاغزىنى ئېچىشكە، رامىزان روزىسىنى تۇتۇشقا دەۋەت قىلىدۇ. ئەمدى قۇرئان بويىچە مانا روزىنىڭ باشلىنىش ۋە ئاخىرلىشىش ۋاقتى قايسى؟ مانا بۇ قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن كىتابتا، قەدىرلىك قېرىنداشلار، سۈرە بەقەرەنىڭ 187-ئايىتىدە روزىنىڭ كۈنى ئىچىدىكى باشلىنىش ۋە ئاخىرلىشىش ۋاقتىنى شۇ ئايەت بىزگە بايان قىلىپ بېرىدۇ. تاكى تاڭنىڭ ئاق يىپى قارا يىپىدىن ئايرىلغانغا، يەنى تاڭ يورۇغانغا قەدەر يەڭلار، ئىچىڭلار، ئاندىن كەچ كىرگۈچە روزا تۇتۇڭلار دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئېنىق ئوتتۇرىغا قويارلىق. ئەمما بۇلار بۇنىڭغا ئەمەل قىلمايدۇ. مەدىنىدە نازىل بولغان سۈرە نۇر سۈرىسىنىڭ 64 ئايەتلىك سۈرىنىڭكى 20-ئايىتى. ئەگەر سىلەرگە ئاللاھنىڭ پەزلى ۋە رەھمىتى بولمىسا ۋە ئاللاھ شەپقەت قىلغۇچى ۋە مەرھەمەت قىلغۇچى بولمىسا ئىدى، ھالىڭلار نېمە بولار ئىدى؟ دەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردە بىر ئىزاھاتنى كۆرمىدىم، قەدىرلىك قېرىنداشلار. 351-بەتكە ئۆتىمىز. ئى مۇئمىنلار، شەيتاننىڭ كەينىگە كىرمەڭلار. شەيتاننىڭ كەينىگە كىرگەنلەر بىلىپ قويسۇنكى، شەيتان ئۆزىنىڭ ئەگەشكۈچىلىرىنى قەبىھ ئىشلارغا ۋە يامان سۆز ھەرىكەتلەرگە بۇيرۇيدۇ. ئەگەر سىلەرگە ئاللاھنىڭ پەزلى ۋە رەھمىتى بولمىسا ئىدى، سىلەردىن ھېچكىم پاك بولالمايتتى. لېكىن ئاللا خالىغان كىشىنى پاكلايدۇ. ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. ئاراڭلاردىكى خەيرخاھ بايلار تۇغقانلىرىغا، مىسكىنلەرگە ۋە ئاللا يولىدا ھىجرەت قىلغانلارغا ياردەم قىلماسلىققا قەسەم ئىچمىسۇن. ئۇلارنى ئەپۇ قىلسۇن ۋە ئۇلارغا كەڭ قورساقلىق قىلسۇن. سىلەر ئاللاھنىڭ گۇناھىڭلارنى مەغپىرەت قىلىشىنى ياقتۇرمامسىلەر؟ ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئىپپەتلىك ۋە يامان ئىشتىن خەۋەرسىز مۆمىن ئاياللارنى زىنا بىلەن قارىلىغانلار دۇنيا ۋە ئاخىرەتتە چوقۇم لەنەتكە ئۇچرايدۇ. ئۇلارغا چوڭ ئازاب بار. بۇ ئايەت نېمە توغرا، كىم توغرىلىق چۈشكەنلىكىنى، نېمىنىڭكى، سىرەت كىتابلىرىنى، ساھابىلەرنىڭ تارىخىنى ئوقۇغانلار بىلىدۇ. ئۇ كۈنى ئاللا ئۇلارغا تېگىشلىك جازاسىنى تولۇق بېرىدۇ. ئۇنىڭ ئالدىدىكى ئايەت، 24-ئايەت. قىيامەت كۈنى ئۇلارنىڭ تىللىرى، قوللىرى ۋە پۇتلىرى ئۇلارنىڭ قىلمىشلىرى توغرىسىدا ئۇلارنىڭ زىيىنىغا گۇۋاھلىق بېرىدۇ. ئۇ كۈنى ئاللا ئۇلارغا تېگىشلىك جازاسىنى تولۇق بېرىدۇ. ئۇلار ئاللاھنىڭ ئاشكارا ھەق ئىكەنلىكىنى بىلىدۇ. ناپاك ئاياللار ناپاك ئەرلەر ئۈچۈندۇر. ناپاك ئەرلەر ناپاك ئاياللار ئۈچۈندۇر. پاك ئاياللار پاك ئەرلەر ئۈچۈندۇر. پاك ئەرلەر پاك ئاياللار ئۈچۈندۇر. ئەنە شۇ پاك ئىنسانلار ئۇلار چاپلىغان بۆھتاندىن بەك يىراقتۇر. ئۇلارغا مەغپىرەت ۋە ئېسىل رىزىق بار. ئى مۆمىنلەر! ئۆز ئۆيۈڭلاردىن باشقا ئۆيلەرگە ئۆزلىرىڭلارنى تونۇشتۇرۇپ، ئىجازەت ئالماستىن، ۋە ئۆي ئەھلىگە سالام بەرمەستىن كىرمەڭلار. بۇ سىلەر ئۈچۈن ياخشىدۇر. بۇ نەسىھەتنى ئېسىڭلاردا تۇتۇپ ئەمەل قىلغايسىلەر. 352-بەت، مەككىدە نازىل بولغان سۈرە نۇر سۈرىسى، 64 ئايەتلىك سۈرە، مەدىنىدە نازىل بولغان، قەدىرلىك قېرىنداشلار. يەنى 28-ئايەتتە مۇنداق دەپتۇ: ئەگەر ئۇ ئۆيلەردە ھېچ ئادەم تاپالمىساڭلار، سىلەرگە ئىجازەت بېرىلمىگۈچە ئۇلارغا كىرمەڭلار. ئەگەر سىلەرگە قايتىڭلار دېيىلسە قايتىڭلار. بۇ سىلەر ئۈچۈن ئەڭ پاكتۇر. ئاللا قىلمىشىڭلارنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئىچىدە ئادەم ئولتۇرمايدىغان، لېكىن سىلەرنىڭ مەنپەئەتىڭلار بولغان ئۆيلەرگە ئىجازەتسىز كىرسەڭلار، گۇناھكار بولمايسىلەر. ئاللا سىلەرنىڭ ئاشكارا ۋە يوشۇرۇن قىلغان پۈتكۈل قىلمىشىڭلارنى بىلىپ تۇرىدۇ. مۆمىن ئەرلەرگە ئېيتقىن، نامەھرەملەرگە تىكىلىپ قارىمىسۇن، ئىپپەتلىرىنى ساقلىسۇن، بۇ ئۇلار ئۈچۈن ئەڭ پاكتۇر. ئاللا ئۇلارنىڭ قىلمىشلىرىدىن خەۋەرداردۇر. مۆمىن ئاياللارغىمۇ ئېيتقىن، نامەھرەملەرگە تىكىلىپ قارىمىسۇن، ئىپپەتلىرىنى ساقلىسۇن، زىننەتلىرىنى ئاشكارىلىمىسۇن. ئۇ زىننەتلەرنىڭ ئوچۇق بولغان قىسمى بۇنىڭدىن مۇستەسنا. ياغلىقلىرى بىلەن بويۇن ۋە كۆكسىلىرىنى ياپسۇن. زىننەتلىرىنى ئەرلىرىدىن، ئۆز ئاتىلىرىدىن، ئەرلىرىنىڭ ئاتىلىرىدىن، ئۆز ئوغۇللىرىدىن، ئەرلىرىنىڭ ئوغۇللىرىدىن، قېرىنداشلىرىدىن، قېرىنداشلىرىنىڭ ئوغۇللىرىدىن، ھەمشىرىلىرىنىڭ ئوغۇللىرىدىن، ئۆز ئاياللىرىدىن، قول ئاستىدىكىلەردىن، ئۆيلىنىشكە ئېھتىياجى يوق ئەرلەرنىڭ ئىچىدىن، ئۆزىگە تەۋە بولغۇچىلاردىن ۋە ئاياللارنىڭ ئۇياتلىق يەرلىرىنى تېخى پەرق ئەتمىگەن بالىلاردىن باشقا ھېچكىمنىڭ يېنىدا ئاچمىسۇن. يوشۇرغان زىننەتلىرىنى بىلىنسۇن دەپ پۇتلىرىنى ئۇرمىسۇن. ئى مۆمىنلار، ھەممىڭلار ئاللاھقا تەۋبە قىلىڭلار، مۇرادىڭلارغا يېتەلەيسىلەر. ئايەتنىڭ نازىل بولۇش تەرتىپىگە قارىساق، يەنى كۆزىنى باشقۇرۇشنى، يەنى بۇ ئىپپەت ئايىتىنى ئەڭ بۇرۇن ئەرلەرگە نازىل قىلغان، ئۇنىڭدىن كېيىنكى ئايەتتە ئاياللارغا بۇ پەرز قىلىنغان، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردە 342-ئىزاھاتنى ئۇستاز 31-ئايەت، مەدىنىدە نازىل بولغان 64 ئايەتلىك سۈرە بولغان نۇر سۈرىسىنىڭ 31-ئايىتىگە مۇنداق بېرىپتۇ. 31-ئايەت، مۆمىن ئاياللارغىمۇ ئېيتقىن، نامەھرەملەرگە تىكىلىپ قارىمىسۇن، ئىپپەتلىرىنى ساقلىسۇن، زىننەتلىرىنى ئاشكارىلىمىسۇن، ئۇ زىننەتلەرنىڭ ئوچۇق بولغان قىسمى بۇنىڭدىن مۇستەسنا دېگەنگە، يەنى 341-ئىزاھاتنى بېرىپتۇ. بىر ئوقۇپ باقىلى، جېنىم دوستلىرىم، ئەنەس ئالىم ئۇستاز نېمە دەپتۇ؟ بۇ ئايال كىشىنىڭ يۈزى ۋە ئىككى قولى بېغىشلىرىغىچىدۇر. ئاللاھ تائالا مائىدە سۈرىسىنىڭ 6-ئايىتىدە، يۈزۈڭلارنى يۇيۇڭلار دېگەندىن كېيىن، بېشىڭلارغا مەسىھ قىلىڭلار دەيدۇ. دېمەككى، يۈز باشنى، باش يۈزنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. ئۇنداقتا بۇ ئايەتتىكى ياپسۇن دېگەن مەنىدىكى ئىلاھىي ئەمىر يۈزلىرىنىمۇ يۆگىسۇن دېگەن مەنىنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. رەسۇلۇللاھ سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: شۈبھىسىزكى، قىز بالا بالاغەتكە يەتسە، ئۇنىڭ يۈزى ۋە ئىككى قولىدىن باشقا يەرلەرنىڭ كۆرۈنۈشى توغرا بولمايدۇ. ئەبۇ داۋۇد، سۇنەن، لىباس، يەنى باشقا بىر قانچە كىتابلارنى دەپتۇ، قەدىرلىك قېرىنداش، شەگە قارىساڭلار بولىدىكەن. بۇ قۇرئاندا ھەممىسىنىڭ ئادرېسى بېرىلگەن. دېمەككى، بۇ ھەدىس ئەنە شۇ ئايەتتىن ئېلىنغان ھېكمەتتۇر، دەپتۇ جېنىم دوستلىرىم. 342-ئىزاھاتنى ياغلىقلىرى بىلەن بويۇن ۋە كۆكسىلىرىنى ياپسۇن دېگەنگە، يەنى مۆمىن ئاياللار ياغلىق دەپ ئاتىلىدىغان رەخت پارچىلىرىنى باشلىرىغا ئارتىش ئارقىلىق ئۇلارنى ياغلىقلىرى ھالىتىگە كەلتۈرسۇن. ئاندىن ئۇ ياغلىقلىرىنىڭ بەزىسى بولغان ئەتراپىنى ياقىلىرىنىڭ ئۈستىگە، بويۇن، گەدەن، گال ۋە كۆكرەك قاتارلىق جايلىرىنىڭ ئۈستىگە قويۇپ بەرسۇن، دېگەن بولىدۇ. فەخرۇددىن رازى ئايەتنىڭ بۇ قىسمى ئۈستىدە توختىلىپ مۇنداق دەيدۇ. مۇفەسسىرلەر مۇنداق دېگەن: جاھىلىيەت ئاياللىرى ياغلىقلىرىنى ئارقىسىدىن چىگەتتى. ئۇلارنىڭ ياقىلىرى ئالدىدا ئىدى. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ گاللىرى ۋە بولۇپكىلىرى ئوچۇق قالاتتى. بۇ ئايەت بىلەن ئۇلار ياغلىقلىرىنى ياقىلىرىنىڭ ئۈستىگە تاشلاشقا بۇيرۇلدى. بۇ بۇيرۇق ئۇلارنىڭ بويۇنلىرىنى، گەدەنلىرىنى، چاچلىرىنى، قۇلاقلىرىدىكى زىننەتلىرىنى، گاللىرىنى ۋە گاللىرىنىڭ ئەتراپىنى يۆگىشى ئۈچۈن ئىدى. فەخرۇددىن رازى، تەپسىرى كەبىر، دارۇ ئىھيائىت تۇراسىل ئەرەبى. ئۈچىنچى نەشرى، 1999-يىلى بەيرۇت، 8-جىلد، 364-بەتكە قارالسا بولىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا بىز بۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن، 353-بەتكە ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. مەدىنىدە نازىل بولغان 64 ئايەتلىك سۈرە نۇر. ئاراڭلاردىكى بويتاق ئەر-ئاياللارنى ۋە لاياقەتلىك بولغان قۇل دېدەكلىرىڭلارنى نىكاھلاندۇرۇڭلار. ئەگەر ئۇلار پېقىر بولسا، ئاللا ئۆز پەزلىدىن ئۇلارنىڭ ئېھتىياجلىرىنى قامدايدۇ. ئاللانىڭ پەزلى كەڭدۇر، ئۇ بىلگۈچىدۇر. توي قىلىشقا ئىمكانىيەت تاپالمىغانلار، ئاللا ئۇلارنى ئۆز پەزلىدىن بىھاجەت قىلغۇچە ئىپپەتلىرىنى ساقلىسۇن. قۇل ۋە دېدەكلىرىڭلاردىن مۇئەييەن بىر بەدەل تۆلەش شەرتى بىلەن ئازاد قىلىنىش ئۈچۈن سىلەر بىلەن توختام تۈزۈش تەلىپىدە بولغانلار بىلەن، ئەگەر ئۇلاردا ياخشىلىق بايقىساڭلار، توختام تۈزۈشۈڭلار. ئۇلارغا ئاللا سىلەرگە بەرگەن مالدىن بېرىڭلار. دۇنيانىڭ ۋاقىتلىق مەنپەئەتىنى دەپ، ئىپپەتلىك قېلىشنى خالىغان دېدەكلىرىڭلارنى گۇناھ قىلىشقا زورلىماڭلار. كىم ئۇلارنى زورلىسا، بىلسۇنكى، ئۇلار زورلانغاندىن كېيىن ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. شۈبھىسىزكى، بىز سىلەرگە ھەقىقەتنى بايان قىلغۇچى ئايەتلەر، سىلەردىن بۇرۇن ئۆتكەن ئۈممەتلەرنىڭ ئەھۋاللىرىدىن مىساللار ۋە تەقۋادارلار ئۈچۈن نەسىھەتلەر نازىل قىلدۇق. ئاللا ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ نۇرىدۇر. ئاللانىڭ نۇرى بىر تەكچىگە ئوخشايدۇ. ئۇ تەكچىدە بىر چىراغ بار. چىراغ بىر شېشىنىڭ ئىچىدە. شېشە خۇددى بىر گۆھەر يۇلتۇز. ئۇ چىراغ شەرققىمۇ، غەربكىمۇ مەنسۇپ بولمىغان مۇبارەك زەيتۇن دەرىخىنىڭ يېغى بىلەن يورۇتۇلىدۇ. ئۇ شۇنداق مۇبارەك دەرەخكى، يېغى ئوت تەگمىسىمۇ يورۇتايلا دەپ تۇرىدۇ. ئۇ نۇر ئۈستىگە نۇردۇر. ئاللا خالىغان كىشىنى ئۆز نۇرىغا ھىدايەت قىلىدۇ. ئاللا ئىنسانلارغا مىساللارنى بايان قىلىدۇ. ئاللا ھەر نەرسىنى بىلگۈچىدۇر. ئۇ تەكچە، ئاللا ئۇلۇغلىنىشىغا ۋە ئىچىدە ئۆز ئىسمىنىڭ زىكىر قىلىنىشىغا ئىجازەت بەرگەن ئۆيلەردۇر. ئۇ ئۆيلەردە بىر قىسىم كىشىلەر ئەتىگەن ئاخشام ئاللاھقا تەسبىھ ئېيتىدۇ. نۇر، يەنى قېرىنداشلار، قەدىرلىك قېرىنداشلار، قۇرئانى كەرىم. بۇ يەردىكى ئىزاھات، 343-ئىزاھات، 33-ئايەت، نۇر سۈرىسىنىڭ 33-ئايىتىگە بېرىلىپتۇ. 33-ئايەت، توي قىلىشقا ئىمكانىيەت تاپالمىغانلار، ئاللا ئۇلارنى ئۆز پەزلىدىن بىھاجەت قىلغۇچە ئىپپەتلىرىنى ساقلىسۇن. قۇل ۋە دېدەكلىرىڭلاردىن مۇئەييەن بىر بەدەل تۆلەش شەرتى بىلەن ئازاد قىلىنىش ئۈچۈن سىلەر بىلەن توختام تۈزۈش تەلىپىدە بولغانلار بىلەن، ئەگەر ئۇلاردا ياخشىلىق بايقىساڭلار، توختام تۈزۈشۈڭلار، دېگەنگە 343-ئىزاھاتنى ئەنەس ئالىم ئۇستاز مۇنداق بېرىپتۇ. مەسىلەن، ئۇلارنىڭ توختام تۈزۈشكە بەدەلنى تاپالىشىغا ۋە ۋاقتىدا تۆلىشىگە ئىشەنچ قىلساڭلار، توختامنى تۈزۈڭلار، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن 356-بەتتە، مەدىنىدە نازىل بولغان 64 ئايەتلىك نۇر سۈرىسىنىڭكى 37-ئايىتىدىن 43-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن، بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى. ئۇلار شۇنداق ئەرلەركى، سودا-سېتىققا بېرىلىپ، ئاللاھنىڭ زىكرىدىن، نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتەشتىن، زاكاتنى بېرىشتىن غەپلەتتە قالمايدۇ. ئۇلار قەلبلەر ۋە كۆزلەر دەھشەت بىلەن سىلكىنىدىغان كۈندىن قورقىدۇ. ئۇلار قىلغان ئەمەللىرىگە ئاللاھنىڭ ياخشى مۇكاپات بېرىشى ۋە ئارتۇق ئىنئام قىلىشى ئۈچۈن شۇنداق قىلىدۇ. ئاللا خالىغان كىشىگە ھېسابسىز رىزىق بېرىدۇ. كاپىرلارنىڭ ئەمەللىرى پايانسىز چۆللەردە كۆرۈنىدىغان سەرابقا ئوخشايدۇ. تەشنا ئادەم ئۇنى سۇ دەپ ئويلايدۇ، لېكىن ئۇ يەرگە بارسا ھېچ نەرسە تاپالمايدۇ. كاپىرمۇ خۇددى شۇنىڭغا ئوخشاش بەزى ئەمەللىرىنى ئەسقاتىدۇ دەپ ئويلايدۇ. لېكىن ئۇ ئەمەللىرىمنىڭ پايدىسىنى ئۇچرىتىمەن دەپ ئويلاپ بارغان يېرىدە ئاللاھنى ئۇچرىتىدۇ. شۇنىڭ بىلەن ئاللا ئۇنىڭدىن تولۇق ھېساب ئالىدۇ. ئاللا تېز ھېساب ئالغۇچىدۇر. ئاللانىڭ ئەسماسىدىن بىرسى، قەدىرلىك قېرىنداشلار، تېز ھېساب ئالغۇچىدۇر. ياكى چوڭقۇر بىر دېڭىزدىكى قاراڭغۇلۇقلارغا ئوخشايدۇ. دېڭىزنىڭ ئۈستىنى بىر دولقۇن قاپلاپ تۇرىدۇ. ئۇنىڭ ئۈستىدە يەنە بىر دولقۇن، ئۇنىڭ ئۈستىدە بۇلۇت. مانا بۇ قاتمۇقات قاراڭغۇلۇقلاردۇر. ئەگەر ئىنسان ئۇ يەردە قولىنى چىقارسا، ئۇنى كۆرەلمەيدۇ. ئاللا بىر كىشىگە نۇر ئاتا قىلمىسا، ئۇنىڭغا ھېچ نۇر يوقتۇر. قارىمامسەن، ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى كىشىلەر، ھاۋادىكى قۇشلار ئاللاھقا تەسبىھ ئېيتىدۇ. ئۇلارنىڭ ھەر بىرى ئاللاھقا قانداق دۇئا قىلىدىغانلىقىنى ۋە قانداق تەسبىھ ئېيتىدىغانلىقىنى بىلىدۇ. ئاللا ئۇلارنىڭ قىلمىشلىرىنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ئىگىسى پەقەتلا ئاللاھتۇر. قايتىپ بارىدىغان جاي ئاللاھنىڭ ھۇزۇرىدىدۇر. قارىمامسەن، ئاللا بۇلۇتلارنى ھەيدەيدۇ. ئاندىن ئۇلارنى بىرلەشتۈرىدۇ. ئاندىن ئۇلارنى بىر-بىرىگە قوشۇپ قېلىنلاشتۇرىدۇ. ئاندىن سەن ئۇلارنىڭ ئارىسىدىن يامغۇرنىڭ چىققانلىقىنى كۆرىسەن. ئاللا يەنە ئاسماندىكى تاغدەك بۇلۇتلاردىن مۆلدۈر ياغدۇرۇپ، ئۇنىڭ بىلەن خالىغان كىشىگە مۇسىبەت يەتكۈزىدۇ. خالىغان كىشىنى ئۇنىڭدىن ساقلايدۇ. بۇلۇتلاردىن چىققان چاقماقنىڭ يورۇقى كۆزلەرنى ئېلىپ كەتكىلى تاس قالىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردىمۇ 39-ئايەتكە، يەنى كاپىرلارنىڭ ئەمەللىرى پايانسىز چۆللەردە كۆرۈنىدىغان سەرابقا ئوخشايدۇ دېگەن، مەدىنىدە نازىل بولغان 64 ئايەتلىك نۇر سۈرىسىنىڭكى 39-ئايىتىگە ئۇستاز ئەنەس ئالىم 344-ئىزاھاتنى بېرىپتۇ. يەنى ئېزىتقۇ دەپ ئاپتۇ. بۇ ئاتموسفېرادىكى نۇرنىڭ سۇنۇشى تەسىرىدە شەكىللىنىدىغان بىر خىل تەبىئىي ھادىسە. بۇ ۋاقىتتا ھاۋا ياكى يىراق جايدىكى نەرسىلەرنىڭ ئەكسىنى كۆرگىلى بولىدۇ. بۇ خىل ھادىسە كۆپىنچە يازدا دېڭىز بويىدىكى جايلار ياكى چۆللەردە پەيدا بولىدۇ. ئۇيغۇر تىلىنىڭ ئىزاھلىق لۇغىتىدىن ئاپتۇ ئەنەس ئالىم ئۇستازىمىز. ئەمدى قەدىرلىك قېرىنداشلار، 355-بەتتىكى ئايەتلەرگە قارايلى. 44-ئايەتتىن 53-ئايەتكىچە بولغان مەزمۇنكەن. ئاللا كېچىنى كۈندۈزگە، كۈندۈزنى كېچىگە ئالماشتۇرۇپ تۇرىدۇ. شۈبھىسىزكى، بۇنىڭدا كۆزلىرى كۆرىدىغان كىشىلەرگە ئىبرەت بار. ئاللا پۈتكۈل جانلىقلارنى سۇدىن ياراتتى. ئۇلارنىڭ بەزىسى قورسىقى بىلەن ماڭىدۇ، بەزىسى ئىككى پۇتى بىلەن ماڭىدۇ، بەزىسى تۆت پۇتى بىلەن ماڭىدۇ. ئاللا خالىغىنىنى يارىتىدۇ. چۈنكى ئاللا ھەر نەرسىگە قادىردۇر. بىز ھەقىقەتنى بايان قىلغۇچى ئايەتلەرنى نازىل قىلدۇق. ئاللا خالىغان كىشىنى توغرا يولغا ھىدايەت قىلىدۇ. ھىدايەت نەدىكەن دېسە، قۇرئانى كەرىمدە. ئايەتلەرنى نازىل قىلدۇق دەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا ھىدايەت قىلسۇن دەيدۇ. دېمەك، ئاللا ھىدايەت قىلسۇن دەپ قۇرئانى كەرىمنى بىزگە چۈشۈرۈپ بېرىپتۇ. قۇرئانى كەرىم شۇ بىزنىڭ ھىدايىتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بەزى ئىنسانلار بىز ئاللاھقا ۋە رەسۇلۇللاھقا ئىمان ئېيتتۇق، ئىتائەت قىلدۇق دەيدۇ. لېكىن ئۇلاردىن بىر گۇرۇھ بۇ سۆزلىرىدىن كېيىن يۈز ئۆرۈيدۇ. مانا بۇلار ھەرگىزمۇ مۆمىن ئەمەس. بۇ يەردە ئاللاھنىڭ كىتابى قۇرئانى كەرىم ھۆكۈم چىقىرىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. لېكىن ئۇلار ئۆزلىرىنىڭ پايدىسىغا ھۆكۈم قىلىدىغانلىقىنى بىلسە، رەسۇلۇللاھنىڭ يېنىغا ئىتائەتمەنلىك بىلەن كېلىشىدۇ، دەۋاتىدۇ. ئۇلارنىڭ قەلبلىرىدە بىر كېسەل بارمۇ؟ ياكى ئۇلار شۈبھە ئىچىدىمۇ؟ ياكى ئۇلار ئاللاھ ۋە ئاللاھنىڭ ئەلچىسى بىزگە زۇلۇم قىلىدۇ دەپ قورقۇۋاتامدۇ؟ ياق. ئەسلىدە ئۇلار زالىملاردۇر. مۆمىنلەر ئارىلىرىدا ھۆكۈم چىقىرىش ئۈچۈن ئاللاھقا ۋە ئاللاھنىڭ ئەلچىسىگە چاقىرىلسا، ئاڭلىدۇق ۋە ئىتائەت قىلدۇق دېگەن سۆزنىلا قىلىدۇ. ئەنە شۇلار مۇرادىغا يەتكۈچىلەردۇر. ئاللاھقا ۋە ئاللاھنىڭ ئەلچىسىگە ئىتائەت قىلغان، ئاللاھتىن قورققان ۋە ئۇنىڭغا مۇخالىپ كېلىشتىن ساقلانغانلارغا كەلسەك، ئەنە شۇلار نىجاتلىققا ئېرىشكۈچىلەردۇر. مۇناپىقلار، ئى مۇھەممەد، ئەگەر سەن بىزنى جىھادقا چىقىشقا ئەمر قىلساڭ، ئاللاھ بىلەن قەسەمكى، چوقۇم چىقىمىز، دەپ كۈچلۈك قەسەم قىلىدۇ. ئېيتقىنكى، قەسەم قىلماڭلار. ئىتائەت قىلىشىڭلار يېتەرلىكتۇر. ئاللاھ قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر، دەيدۇ. بۇ يەردىمۇ ئىزاھاتنى كۆرمىدىم، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا ئۆزى دەيلىك، ناھايىتى ئوچۇق بىز نازىل قىلدۇق دەيلىك. 54-ئايەتتە ئېيتقىنكى، ئاللاھقا ئىتائەت قىلىڭلار، رەسۇلۇللاھقا ئىتائەت قىلىڭلار. ئەگەر يۈز ئۆرۈسەڭلار، بىلىپ قويۇڭلاركى، ئۇ ئۆز ۋەزىپىسىدىن جاۋابكارلىققا تارتىلىدۇ. سىلەرمۇ ئۆز ۋەزىپەڭلاردىن جاۋابكارلىققا تارتىلىسىلەر. ئەگەر ئۇنىڭغا ئىتائەت قىلساڭلار، ھىدايەت تاپىسىلەر. رەسۇلنىڭ روشەن تەبلىغ قىلىشتىن باشقا بىر ۋەزىپىسى يوق، دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئاللا سىلەردىن ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا مۇنداق ۋەدە بەردى. شۈبھىسىزكى، ئاللا ئۇلارنى ئۇلاردىن بۇرۇن ئۆتكەنلەرنى ھۆكۈمران قىلغىنىدەك زېمىندا ھۆكۈمران قىلىدۇ. ئۇلارنىڭ دىنىنى ئۇلارغا مۇستەھكەم قىلىپ بېرىدۇ. ئۇ، ئاللا، ئۇلار ئۈچۈن رازى بولغان دىندۇر. ئاللا ئۇلارنىڭ قورقۇنچىسىنى خاتىرجەملىككە ئالماشتۇرۇپ بېرىدۇ. چۈنكى ئۇلار ماڭا ئىبادەت قىلىدۇ. چۈنكى ئۇلار ماڭا ئىبادەت قىلىدۇ. ماڭا ھېچ نەرسىنى شېرىك قىلمايدۇ. بۇنىڭدىن كېيىن كاپىر بولغانلار ھەقىقەتەن فاسىقلاردۇر. نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتەڭلار. زاكاتنى بېرىڭلار ۋە رەسۇلۇللاھقا ئىتائەت قىلىڭلار. ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشەلەيسىلەر. سەن كاپىرلارنى زېمىندا قېچىپ قۇتۇلدى دەپ ئويلىما. ئۇلارنىڭ بېرىپ ئورۇنلىشىدىغان يېرى دوزاختۇر. ئۇ، بۇ نېمە دېگەن يامان ئاقىۋەت! ئى مۆمىنلار، قۇللىرىڭلار، دېدەكلىرىڭلار ۋە تېخى بالاغەتكە يەتمىگەن بالىلىرىڭلار مۇنۇ ئۈچ ۋاقىتتا يېنىڭلارغا كىرمەكچى بولسا، سىلەردىن ئىجازەت سورىسۇن. بامدات نامىزىدىن ئىلگىرى، چۈشلۈك ئىستىراھەت ئۈچۈن كىيىمىڭلارنى سالىدىغان چېغىڭلاردا ۋە خۇپتەن نامىزىدىن كېيىن. بۇ ئۈچ ۋاقىت ئەۋرەتلىرىڭلار ئېچىلىپ قالىدىغان ۋاقىتلاردۇر. بۇلاردىن باشقا ۋاقىتلاردا ئۇلار يېنىڭلارغا ئىجازەتسىز كىرسە، سىلەرگىمۇ، ئۇلارغىمۇ ھېچ گۇناھ بولمايدۇ. چۈنكى ئۇلار يېنىڭلارغا كۆپ كىرىپ چىقىدىغانلاردۇر. سىلەر بىر-بىرىڭلارنىڭ يېنىغا كىرىپ چىقىپ تۇرىسىلەر. ئاللا سىلەرگە ئايەتلىرىنى ئەنە شۇنداق بايان قىلىدۇ. ئاللا بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. 56-بەتتىكى ئايەتلەردىن 345-ئىزاھاتنى 58-ئايەتكە، يەنى، ئى مۆمىنلار، قۇللىرىڭلار، دېدەكلىرىڭلار ۋە تېخى بالاغەتكە يەتمىگەن بالىلىرىڭلار مۇنۇ ئۈچ ۋاقىتتا يېنىڭلارغا كىرمەكچى بولسا، سىلەردىن ئىجازەت سورىسۇن. بامدات نامىزىدىن ئىلگىرى، چۈشلۈك ئىستىراھەت ئۈچۈن كىيىمىڭلارنى سالىدىغان چېغىڭلاردا ۋە خۇپتەن نامىزىدىن كېيىن. بۇ ئۈچ ۋاقىت ئەۋرەتلىرىڭلار ئېچىلىپ قالىدىغان ۋاقىتتۇر، دېگەنگە ئۇستاز ئەنەس ئالىم 345-ئىزاھاتنى بېرىپتۇ. بىرلىكتە ئوقۇپ باقىلى، قەدىرلىك قېرىنداشلار. ئالدى ۋە ئارقاڭلار دەپتۇ. ئەۋرەتلىرىڭلار دېگىنىنى. شۇنداق قىلىپ، مەدىنىدە نازىل بولغان 64 ئايەتلىك سۈرە نۇرنىڭكى ئەڭ ئاخىرقى ئايەتلىرىنى ئوقۇيمىز. 59-ئايىتىدىن 64-ئايىتىگىچە بولغان مەزمۇن 357-بەتتە ئىكەن. ئۇنىڭدىن كېيىن 358-بەتتىكى 62-ئايەتتىن 64-ئايەتكىچە ئوقۇپ، بۈگۈنكى فېيسبۇك قۇرئان ھالقىمىزنىڭ 37-سىنى تاماملايدىكەنمىز. بالىلىرىڭلار بالاغەتكە يەتكەندە، يېنىڭلارغا كىرىش ئۈچۈن ئۆزلىرىدىن ئىلگىرىكىلەر ئىجازەت سورىغاندەك ئىجازەت سورىسۇن. ئاللا سىلەرگە ئايەتلىرىنى ئەنە شۇنداق بايان قىلىدۇ. ئاللا بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. نىكاھلىنىشنى ئارزۇ قىلمايدىغان دەرىجىدە ياشىنىپ كەتكەن ئاياللار ھېچقانداق زىننەت بىلەن ياسانمىغان ھالدا تاشقى كىيىملىرىنى سېلىۋەتسە، ھېچ گۇناھكار بولمايدۇ. لېكىن بۇنىڭدىن ساقلىنىشلىرى ئۇلار ئۈچۈن تېخىمۇ ياخشىدۇر. ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. كور، توكۇر ۋە كېسەل كىشىلەر سىلەر بىلەن ھەمداستىخان بولسا، ھېچ گۇناھكار بولمايدۇ. شۇنىڭدەك سىلەرمۇ ئۆز ئۆيلىرىڭلاردىن، ئاتىلىرىڭلارنىڭ ئۆيلىرىدىن، ئانىلىرىڭلارنىڭ ئۆيلىرىدىن، قېرىنداشلىرىڭلارنىڭ ئۆيلىرىدىن، ھەمشىرىلىرىڭلارنىڭ ئۆيلىرىدىن، ئاتىلىرىڭلارنىڭ قېرىنداشلىرىنىڭ ئۆيلىرىدىن، ئاتىلىرىڭلارنىڭ ھەمشىرىلىرىنىڭ ئۆيلىرىدىن، ئانىلىرىڭلارنىڭ قېرىنداشلىرىنىڭ ئۆيلىرىدىن، ئانىلىرىڭلارنىڭ ھەمشىرىلىرىنىڭ ئۆيلىرىدىن، ئاچقۇچلىرىنى سىلەر باشقۇرۇۋاتقان ئۆيلەردىن ۋە دوستۇڭلارنىڭ ئۆيلىرىدىن بىر نەرسە يېسەڭلار، گۇناھكار بولمايسىلەر. ھەممىڭلار بىر يەرگە جەم بولۇپ يېسەڭلارمۇ، ئوبدان تىڭشايلى. ھەممىڭلار بىر يەرگە جەم بولۇپ يېسەڭلارمۇ، ئايرىم-ئايرىم يېسەڭلارمۇ، ھېچ گۇناھكار بولمايسىلەر، دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئۆيلەرگە كىرگەن چېغىڭلاردا ئاللاھتىن بەرىكەت، سالامەتلىك ۋە ياخشىلىق تىلەپ، ئۆزۈڭلارغا سالام بېرىڭلار. ئاللا سىلەرگە ئايەتلىرىنى ئەنە شۇنداق بايان قىلىدۇ. ئەقلىڭلارنى ئىشلەتكەيسىلەر. گۇاڭجۇدا مەن ئىشلىگەن بىر شىركەت بارتتى، يەمەنلىكنىڭ شىركىتى. ئۇنىڭ قېرىندىشى، ئۇ شىركەتنىڭ پاترونى، خوجايىنى گۇاڭجۇدا بىر تۇڭگان قېرىندىشىمىزنىڭ سىڭلىسىنى ئالدى. ئۇيغۇرلاردىن ئۆيلىنىمەن دېگەنتى، بىز ئۇنىڭغا ياردەم قىلمىدۇق، قىلالمىدۇق. ئەگەر ئۆيلەنمەكچى بولساڭ، مۇجاھىدلارنىڭ ياكى تۈرمىگە كىرىپ كەتكەن ياكى بولمىسا تۇل قالغان ئاياللارنى ئالساڭ بولىدۇ دېسەك، پېشانىسىگە بىرنى مۇشتلىدى. ئانا، ئالمايمەن دېگەن مەنىدە بولدى. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ يەردە شىركەتتە ئىشلەيدىغان مەدەنىي ئۇنىۋېرسىتېتتا ئوقۇغان بىر قېرىندىشىمىزنىڭ سىڭلىسىنى ئالدى. ھېلىقى قېرىندىشى، مېنىڭكى ئاكامنىڭ ئايالى يەڭگەم قانداقراق، چىرايلىقمۇ ياكى بولمىسا قانداقراق تەقى-تۇرقى دەپ سورىدى-دە. ھەيران قالدۇق. سەن ئۆزۈڭ كۆرمىدىڭمۇ دېسەك، ياق. ھەتتا مەن ئاكامنىڭ ئاشۇ يەمەندىكى ئايالىنى ئۆمۈر بويى كۆرۈپ باقمىدىم، دەيدۇ. ئەمدى بۇ يەمەنلىكلەرنىڭ ئادىتى ئوخشايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. لېكىن ئىسلام دىنىدا قانداق بېكىتكەنلىكىنى مىيەدە مېنىڭ 61-ئايەتنى ئوقۇساڭلار كۆرىسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. بىر يەردە ھەتتا جەم بولۇپ يېسەڭلارمۇ، ئايرىم يېسەڭلارمۇ تاماقنى بولىدۇ دېگەن يەردە، ئەمدى خەق يۈزىنى يېپىۋېلىپ يېمەيدۇ تاماقنى. شۇنداقمۇ يا؟ يەنى ئادەت ئىبادەتكە ئايلىنىپ قالغان چاغدا ئاخىرى ئۆزىمىزگە ئۆزىمىز زۇلۇم قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۆزىمىزگە ئۆزىمىز. 358-بەتتە 62-ئايەتتىن 64-ئايەتكىچە مەدىنىدە نازىل بولغان 64 ئايەتلىك سۈرە، نۇر سۈرىسى، قەدىرلىك قېرىنداشلار، بىرلىكتە ئوقۇپ، بۈگۈنكى دەرسىمىزنى تۈگىتىمىز. مۆمىنلەر شۇنداق كىشىلەركى، ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا ئىمان ئېيتىدۇ. ئومۇمىي بىر ئىش ئۈچۈن رەسۇلۇللاھنىڭ يېنىدا بولغان چاغلىرىدا ئۇنىڭدىن ئىجازەت ئالماستىن قايتىپ كەتمەيدۇ. سەندىن ئىجازەت سورىغانلار ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا ئىمان ئېيتقان كىشىلەردۇر. شۇنىڭ ئۈچۈن ئۇلار ئۆزلىرىنىڭ بەزى شەخسىي ئىشلىرى ئۈچۈن سەندىن ئىجازەت سورىسا، ئۇلاردىن ئۆزۈڭ خالىغان كىشىگە ئىجازەت بەرگىن ۋە ئاللاھتىن ئۇلار ئۈچۈن مەغپىرەت تىلىگىن. ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. رەسۇلۇللانىڭ چاقىرىقىنى ئاراڭلاردا بىر-بىرىڭلارنىڭ چاقىرىقىغا ئوخشاش كۆرمەڭلار. رەسۇلۇللا نېمىگە چاقىرىدۇ؟ قۇرئانغا چاقىرىدۇ. شۇڭا ئاتايىتەن رەسۇلۇللا دەۋاتىدۇ. رەسۇلۇللانىڭ چاقىرىقىنى ئاراڭلاردا بىر-بىرىڭلارنىڭ چاقىرىقىغا ئوخشاش كۆرمەڭلار. ئاللا رەسۇلۇللانىڭ يېنىدىن بىر-بىرىنى دالدا قىلىشىپ، ئاستا قانداق ئەھۋالدا ئىكەنلىكىڭلارنى ۋە ئىنسانلار ئۆزىنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىدىغان، ئاندىن ئۆزى ئۇلارغا قىلمىشلىرىنى ئېيتىپ بېرىدىغان كۈننى ئوبدان بىلىدۇ. ئاللا ھەر نەرسىنى بىلگۈچىدۇر. 63-ئايەتنى قايتا ئوقۇۋاتىلا، 64. رەسۇلۇللانىڭ چاقىرىقىنى ئاراڭلاردا بىر-بىرىڭلارنىڭ چاقىرىقىغا ئوخشاش كۆرمەڭلار. ئاللا رەسۇلۇللانىڭ يېنىدىن بىر-بىرىنى دالدا قىلىشىپ، ئاستا چىقىپ كەتكەنلەرنى ئوبدان بىلىدۇ. رەسۇلۇللانىڭ ئەمرىگە خىلاپلىق قىلغۇچىلار باشلىرىغا بىر بالا كېلىشتىن ياكى ئەلەملىك ئازابقا دۇچار بولۇشتىن قورقسۇن. بىلىڭلاركى، ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەرنىڭ ئىگىسى پەقەتلا ئاللاھتۇر. ئۇ سىلەرنىڭ قانداق ئەھۋالدا ئىكەنلىكىڭلارنى ۋە ئىنسانلار ئۆزىنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىدىغان، ئاندىن ئۆزى ئۇلارغا قىلمىشلىرىنى ئېيتىپ بېرىدىغان كۈننى ئوبدان بىلىدۇ. ئاللا ھەر نەرسىنى بىلگۈچىدۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنىڭ بىلەن بۈگۈنكى فېيسبۇك قۇرئان ھالقىمىز، قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى، ئەنەس ئالىم ئۇستازنىڭ 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنىڭ ئوقۇش دەرسىمىز، يەنى مۇشۇنى ئۇيغۇرچىدا ئوقۇپ قىلغان فېيسبۇك قۇرئان ھالقىمىزنىڭ 37-سى مۇشۇ يەردە تامام بولدى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئاخىرقى كۈنلەر كىرىۋاتىدۇ، ئاخىرقى 10 كۈن ئېتىكاپ قىلىشقا تەييارلىق قىلىڭلار، قەدىرلىك قېرىنداشلار. ئامال بار، ھېچ بولمىسا بىر كۈن بولسىمۇ ياكى بولمىسا يېرىم كۈن بولسىمۇ ئېتىكاپ قىلىدىغان ئىشنى ئۆزۈڭلارگە ئادەت قىلىڭلار. ئېتىكاپ بىلەن ئىنشائاللا ئۆزىمىزنى ئۆزىمىز ھېساب ئالىدىغان، ئاللا بىلەن يۈزلىشىدىغان، تېخىمۇ تەقۋادارلىق بولۇشقا، ئۆزىمىزنى تەكشۈرۈپ، يېڭىدىن بىر قۇرئان بىلەن يېڭى بىر ئىنسان بولۇشقا تىرىشىدىغان بىر ۋاقىتتۇر. بۇ پۇرسەتنى قولدىن بەرمەڭلار. ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى، بۈگۈنمۇ فېيسبۇكتا باشقىلار پايلىشىپتۇ. يەھۇدىيلارنىڭ، يەنى كۈچلۈك بولۇشىدىكى ئامىللار دېگەن مەنىدىكى ماقالىسىنى ئوقۇساڭلار، يەھۇدىيلارمۇ ھەر يىلى 10 كۈن ئۆزلىرى بىلەن ئۆزلىرى ھېساب ئېلىپ، تالاغا چىقماي، ھېساب-كىتاب قىلىشىدىغان، ئاللاغا تۆبە قىلىدىغان كۈنلىرىمىش ئۇلارنىڭ دىنلىرىدا. شۇڭلاشقا بۇ ئىشنى ئالاھىدە تەكىتلىدى. مۇشۇنىڭمۇ ناھايىتى ساقلىنىپ قېلىشىدا چوڭ ئەھمىيىتى بار دەپ، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى 2015-يىلغۇ دەيمەن، ياكى 14 بولۇشى مۇمكىن، ئېچىلغان خەلقئارالىق يىغىندا ئالاھىدە بىر تېما سۇندى. ئۇنىڭكى باشقا كىتابلىرى تەرجىمە قىلىندى، نەشر قىلىندى. شۇ كىتابلىرىدىمۇ بار. ئاشۇ ماقالىنىمۇ ئوقۇپ بېقىڭلار، قەدىرلىك قېرىنداشلار. ئەركىن ئاكامغىمۇ دەپ قويدۇم، مەن نەچچە قېتىم دېدىم. ئەركىن ئاكا، بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىمۇ مۇشۇنداق ئۆزىدىن ھېساب ئالىدىغان 10 كۈنلۈك ئېتىكاپ دەيدىغان نەرسە بار دەپ ئۆزىگە دېگەن، ئۇ بىلىدۇ، ئىنشائاللا. بەلكىم ئېتىكاپقا كىرىشىمۇ مۇمكىن. ئەركىن ئاكامغىمۇ، كىتاب ئوقۇغان بارلىق ئوقۇرمەنلەرگىمۇ، بارلىق قېرىنداشلارغىمۇ شۇنى خاتىرىلىتىپ قوياي، ئېتىكاپ بەكمۇ مۇھىم. ئاللا سىلەرنىڭ قىلغان ئېتىكاپىڭلارنى، تۇتقان روزاڭلارنى، رامىزان، قۇرئان ئېيى بولغان رامىزان ئېيىنى قىلغان بارلىق ئەمەللىرىڭلارنى، بەرگەن زاكىتىڭلارنى ھەممىسىنى ھەسسىلەپ قوبۇل قىلسۇن. بۇ سالىھ ئەمەللىرىڭلار سىلەرنىڭ جەننەتنىڭ دەرۋازىسىدىن شۇقماي كىرىپ كېتىشىڭلارگە ئىنشائاللا ۋەسىلە بولسۇن. جەھەننەمدىن ئۇزاق تۇرۇشقا ۋەسىلە بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قېرىندىشىڭلار ئابدۇلئەزىز بەشتوغراقتىن ئاللاھنىڭكى جەننەت سالامى بىلەن سىلەرنى ئاللاغا تاپشۇرىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم.